بیٹری اونا اڑلی دا چ کولر بیزا اونا ولا کو بعد میں خالی خط پتے سی ڈبل بیٹ شو رنگ نوی پچا تو سی تو رنگ دی گوڑ ہے دیرے پتہ کا چنجی پر بیزو کیوں سلاک تی دا رنگ دی دے داندر پیپر جی 10 ایکڑی وی پرو تو کا جنا کسون ٹماٹر ولیا نے در رکھے ہمرا پسپیڈ تے اودا گئی تو خالق مزکے ترتا سن ہے جگہ گڑائے کٹا دا ٹماٹر ولیا نے خبر ہے خبرہ نے کہ الا پاک تا دیڑے میڑے چنیے منیے گوڑیے موڑی دال مال چنے دال میے دال چائے پخ ہے اشربات میں مخشے پہ پانچ روپیے گلا چھا پہ پچاس سو گیا ڈاکٹر لگا واسطے